التماس دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا ناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ رب صل علی محمد وآل محمد وعجل فرج قائم آل محمد۔ کربلا جانے سے پہلے میں بڑا بیمار تھا۔ کربلا جانے سے پہلے میں بڑا بیمار تھا۔ مرض اب تکلیف میں ہے اور مجھے آرام ہے۔ اللہم محمد و آل محمد۔ صلوات بآواز بلند پڑھو۔ وارث کائنات پھوڑی وچھائی قبول فرماوے۔ امام حسین دے ذاکراں دا پرسہ قبول ہووے۔ عزاداراں دی نوکری سائیں اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ او جاہیں وسن جتھاں آل محمد دا تذکرہ ہوندا ہے، او لوگ وسن جیڑھے بادشاہ دا ذکر کریندے۔ تھوڑا جیہا ذاکرین دا وچ کمی ہوئی ہے۔ ٻیٹھا اس واسطے ہم جو پیر غیور شاہ صاحب، او کنیں دور ہن، مس ہن۔ مہربانی کیتی ہے، پیر نجم شاہ کوں آکھے، او آخر تے اختتام پئے کرویندن، او آئے ٻیٹھن۔ میں انتظار اچ ٻیٹھا ہم، بھئی ذاکر جتنے بچ ڳئن، او سارے تھوڑا تھوڑا پڑھ گھنن۔ تے ہݨ جیڑھی گرمی دی پوزیشن ہے، کوئی لمبا چوڑا پڑھݨ دا حال ہی کوئی نہیں۔ حاضری ہو ونڄے۔ ہک شعر قصیدے دا پڑھوں تے اتے ہک ݙو ویݨ چا پڑھسوں۔ طالب دعا۔ اچھا، شہرت کے لیے شہر میں رسوائی کسی کی، شہرت کے لیے شہر میں رسوائی کسی کی۔ بجلی سویر دی کوئی نہیں جو ہݨ ڳئی ہے۔ اچھا، شہرت کے لیے، منہ میں لگا گئے۔ اچھا، شہرت کے لیے شہر میں رسوائی کسی کی، شہرت کے لیے شہر میں رسوائی کسی کی۔ کم ظرف تو کرتے ہیں، حلالی نہیں کرتے۔ شہرت کے لیے شہر میں رسوائی کسی کی، کم ظرف تو کرتے ہیں، حلالی نہیں کرتے۔ اور ہم لوگ علی مولا کے ہیں ماننے والے، مزدوری تو کرتے ہیں، دلالی نہیں کرتے۔ آؤ جناب، آؤ۔ ہم لوگ علی مولا کے ہیں ماننے والے، مزدوری تو کرتے ہیں، دلالی نہیں کرتے۔ اور محبت کرو یا عداوت کرو، یعنی کہ ہکے ٻیڑی تے لت رکھو، ہکے ٻیڑی تے سوار بݨو۔ محبت کرو یا عداوت کرو، دوستو، ایک تو راستہ چھوڑ دو۔ اپنے گھر کیوں اتارا ہے اس نے علی، یا علی مان لو یا خدا چھوڑ دو۔ اچھا، ادھ اچ میرے خیال اچ تھوڑا جیہا گیپ بݨے، ایندی وجہ توں مجمع ݙو تھی ڳئے۔ ایویں نا، محبت کرو یا عداوت کرو، دوستو، ایک تو راستہ چھوڑ دو۔ اپنے گھر کیوں اتارا ہے اس نے علی، یا علی مان لو یا خدا چھوڑ دو۔ بس آخری رباعی کہ مدح علی میں عداوت کے شعلے، مدح علی میں عداوت کے شعلے، یہ اچھلے نہیں ہیں، اچھالے گئے ہیں۔ مدح علی میں عداوت کے شعلے، یہ اچھلے نہیں ہیں، اچھالے گئے ہیں۔ اور بزم علی سے ہیں جو لوگ نکلے، وہ نکلے نہیں ہیں، نکالے گئے ہیں۔ نہیں، آؤ تساں، بارگاہ بݨدا پئے کوڑے والا نوتک، اس واسطے جتنی نیاز ݙے سڳدے ہو، انہاں دی امداد کر ݙیو۔ کافی وݙا بارگاہ بݨدا پئے۔ تساں جلدی جلدی، پردے داراں دے وچ وی اپیل ہے، او نیاز اکٹھی کر کے تے پہنچا ݙیون امام بارگاہ واسطے۔ آؤ۔ جی ہاں، ہاں، پڑھسوں۔ جی۔ اچھا، انشاءاللہ۔ مہربانی سائیں، مہربانی۔ تہاݙی محبت ہے۔ بسم اللہ۔ میݙے وطن دے جتنے احباب ہن، ساراں دی مہربانی ہے کہ تساں اتنا پیار کریندے ہو۔ جو تہاݙی اتنی محبت ہے، تہاݙا اتنا پیار ہے جو میں کھڑا ہویاں تے سارا مجمع اکٹھا تھی ڳئے۔ ورنہ کوئی امام حسین بادشاہ دے ذاکراں دی کمی تاں کوئی نہیں، کافی تھوئی ذاکر ڈھیر ہن۔ تے ذاکراں کوں مولا توفیق ݙیوے بھئی او مومناں واسطے عزت دا باعث بݨن، ذلت دا باعث نہ بݨن۔ قصیدہ سائیں منظور دا۔ چلاؤ بھائی، چلاؤ، پہلے سارے پکھے چلاؤ تے بعد دے وچ قصیدہ پڑھو۔ جی، اے نہیں چلدا۔ اس دی تار ہی ہو کجھ۔ او چلاؤ، پچھلا او پکھا چلاؤ، سامݨے والا۔ او پکھا چلاؤ۔ تہاݙا اے چل ڳیا، سامݨے والا چل ڳیا۔ اس پکھے دا کوئی آپریٹر ٻیٹھے تے کوئی چلاؤ۔ بس ہݨ ماحول ٹھیک تھی ڳیا ہے۔ ہݨ قصیدہ پڑھدے ہیں۔ واقعہ ہک سخی دا پڑھداں، ولی تے ابن ولی دا پڑھداں۔ واقعہ ہک سخی دا پڑھداں، ولی تے ابن ولی دا پڑھداں۔ ایمان تازہ کرݨ دے کیتے قصیدہ مرشد علی دا پڑھداں۔ سلامت رہو۔ عرض کیتا ہے، اساں ہک وی علی جیہا نہیں ویکھیا، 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 اساں ہک وی علی جیہا نہیں ویکھیا۔ ایندا تھوڑا جیہا آواز کھولو اگر ٻیٹھن تاں۔ ایندا تھوڑا جیہا آواز ودھاؤ۔ اساں ہک وی علی جیہا نہیں ویکھیا، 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 اساں ہک وی علی جیہا نہیں ویکھیا۔ میں ثانی مصرع پڑھساں۔ ہک وی علی جیہا انشاءاللہ لطف آسی۔ اساں ہک وی علی جیہا نہیں ویکھیا، اساں ہک وی علی جیہا نہیں ویکھیا، اساں ہک وی علی جیہا نہیں ویکھیا، اساں ہک وی اچھا۔ جیہا نہیں ویکھیا۔ سارے زمانے وچوں، اپݨے بیگانے وچوں چنڳی طرح میں ڳولیا۔ مشرق توں مغرب تائیں ݙٹھیاں نے سبھے جائیں، ہر ہک جگہ نوں پھولیا۔ پر ہک وی علی جیہا نہیں ویکھیا، اساں ہک وی علی جیہا نہیں ویکھیا۔ سلامت راہویں۔ سلامت راہویں۔ جی۔ اچھا، ول پڑھو بھائی، اساں ہک وی علی جیہا نہیں ویکھیا، اساں ہک وی علی جیہا نہیں ویکھیا، اساں ہک وی علی جیہا نہیں ویکھیا، اساں ہک وی اچھا۔ علی جیہا نہیں ویکھیا۔ سارے زمانے وچوں، اپݨے بیگانے وچوں چنڳی طرح میں ڳولیا۔ مشرق توں مغرب تائیں ݙٹھیاں نے سبھے جائیں، ہر ہک جگہ نوں پھولیا۔ پر ہک وی علی جیہا نہیں ویکھیا، اساں ہک وی علی جیہا نہیں ویکھیا۔ سلامت راہویں، تیݙے ویہڑے وسدے راہون۔ میں شعر پڑھݨ لڳا، میں ڄاݨدا میریاں نہ لڳسن تیکوں اچھیاں، مجبوری اے ہے میری، میں کرساں ڳالھاں سچیاں۔ زمانہ ڄاݨدا ہے بڑا مشہور میں آں، علی دے ذاکراں چوں سائیں منظور میں آں۔ سلامت راہویں، سلامت رہو بھائی۔ حالے تاں میں قصیدے دا جیڑھا مصرع ہئی، ایندا مومن خان تریجھا حصہ ہی نہیں پڑھا۔ ہݨ اڳوں ڳل تاں ساری ہݨ کھلسی۔ تے گزارش کیا کیتی ہے؟ میں ڄاݨدا میریاں ڳالھاں نہ لڳسن تیکوں اچھیاں، مجبوری اے ہے میری، میں کرساں ڳالھاں سچیاں۔ زمانہ ڄاݨدا ہے بڑا مشہور میں آں، علی دے ذاکراں چوں سائیں منظور میں آں۔ میں وی ڄاݨدا تیرا کی حال ہوݨا ہے، انہاں ملواݨیاں دا بڑا منہ لال ہوݨا ہے۔ نہ لڳسن تیکوں اچھیاں، پر کرساں ڳالھاں سچیاں۔ ݙٹھا امیراں وچوں، نالے وزیراں وچوں، نالے نواباں دے وچوں، سرور دے یاراں وچوں تے رشتے داراں وچوں، نالے صحابہ دے وچوں، پر ہک وی علی جیہا نہیں ویکھیا، اساں ہک وی علی جیہا نہیں ویکھیا۔ ہک قصیدہ ٻیا چا پڑھوں جو وت سݨݨ آلے تے احبابین آکھن بھئی ہتھ لا کے لڳے ڳئے ہن، تے اتے ݙو بند چا پڑھسوں۔ بس طالب دعا، صلوات بآواز بلند پڑھو۔ جی، گزارش اے ہے کہ خالق دے 99 صفاتی ناں ہن۔ اللہ دے 99 صفاتی ناں۔ تے اگر کہیں دا دل سوڑا نہ پووے تو انہاں دے وچوں ہک ناں علی وی ہے۔ کیمرے ݙو ݙو ترائے ترائے لڳے ہوئے ہن۔ تے ڳل صرف اتھائیں تاں نہیں، اساں جئیں ٹائم پڑھ کے ویندے ہیں، بس ساکوں جواب ہی ݙیوݨا پوندا ہے۔ تساں تاں بہتر ڄاݨدے ہو نا، ولا ساکوں جواب ہی ݙیوݨے پوندے ہن، کیا پڑھا۔ میں آکھے خالق دے 99 صفاتی ناں، تے انہاں دے وچوں ہک ناں علی وی ہے۔ تے ہݨ اگر کہیں دا دل سوڑا نہ پووے تاں میں تہاکوں ہک راہ کڈھ کے ݙتی ونڄاں۔ جے خالق دے ناواں چوں ہک ناں علی ہے تاں اڄ دے بعد ہݨ دعا کیویں منگݨی ہے؟ شاعر لکھدا ہے کہ خدا کو بھی پکارو تو پکارو یا علی کہہ کر۔ خدا کو بھی پکارو تو پکارو یا علی کہہ کر، کیوں فلک سے بھی جواب آئے، نجف سے بھی جواب آئے۔ آؤ جناب، آؤ، مکھݨا لیٹ تھیا ودا ہے۔ اچھا، ٹھیک، ٹھیک، ٹھیک۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ جینوئن ماحول ہے نا۔ نعرۂ حیدری، حسینیت، یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنت، نعرۂ صلوات۔ ہک شاعر لکھدا ہے کہ جتھاں وی کہیں محفل دے وچ، کہیں مقام تے کوئی ذاکر، خطیب، مولوی، کوئی ملنگ میݙے پیر امیر دے نعرے دی صدا بلند کرے، وت او آہدے بھئی واجب نہیں بلکہ اوجب ہے، بھئی سارے رل کے جواب ݙتا کرو۔ اوندی وجہ اے ہے کہ نعرۂ حیدری ہر وقت لگاتے رہیے، نعرۂ حیدری ہر وقت لگاتے رہیے۔ کیوں؟ کچھ تو ایسے ہیں جو نعروں سے ہی مر جاتے ہیں۔ ایویں نہیں، آخر تے یک زباں ہو کے حیدری۔ ݙوہاں جہاناں وچ بڑا اوکھا ڳولا مولا علی، علی، علی۔ ݙوہاں جہاناں وچ بڑا اوکھا ڳولا مولا علی، علی، علی۔ ݙوہاں جہاناں علی، علی، علی۔ ݙوہاں جہاناں۔ کݙاہیں میݙی اکھیں ݙیکھے نا بھئی، جیڑھے ݙو مجمع بݨ ڳئے نی، پچھلے مجمع چوں کوئی ہک نعرہ آوے ہا۔ علی، ݙوہاں جہاناں۔ علی، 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 ݙوہاں جہاناں۔ مکھݨا، مجمع تاں اڄ تیݙا آخر تے ایویں لڳا پئے، معلوم تھیندا پئے لاہور بݨا پئے۔ او کندھ تک مجمع ہے۔ علی، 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 ݙوہاں جہاناں۔ اچھا، علی عرشاں تے فرشاں اتے ڳولیا، تریہاں سپاریاں نوں پھولیا۔ عرشاں تے فرشاں اتے ڳولیا، تریہاں سپاریاں نوں پھولیا۔ دل دے ترازو وچ رکھ کے تے اساں تولا مولا علی۔ سلامت رہویں، ہٹ کے کھڑ۔ سلامت رہویں، تیݙے ویہڑے وسدے رہون۔ محبت علی، ہݨ تھوڑی جی رفتار ودھائیندے پئے ہیں۔ سلامت رہویں، مل کے حیدری۔ بابا جی، کوئی تشریحاں دی لوڑ تاں ہے کوئی نہ۔ ہݨ تھوڑا جیہا اپݨی رفتار ودھیندے پئے ہیں۔ تشریحاں دی لوڑ تاں ہے کوئی نہ۔ ہک قطعہ چا پڑھاں، اوندے وچ تشریح ہو ویسی۔ تے مومن خان توں شعر سوکھا تھی ویسی۔ دلیل حق دی، دلیل حق دی مکمل سنڄاݨ چائی آواں۔ دلیل حق دی مکمل سنڄاݨ چائی آواں۔ توں اتھائیں کھڑوویں تے میں خم توں پلاݨ چائی آواں۔ حیدری، توں اتھائیں کھڑوویں تے میں خم توں پلاݨ چائی آواں۔ جے ڳل پلاݨ تے پہنچ ڳئی تاں میں شعر پڑھݨا چاہنداں۔ حاجی نمازی سارے خم دا میدان، اٹھاں والاں دا ݙیکھو 70 پلاݨ گواہ ہے۔ مل کے حیدری، 70 پلاݨ، 70 پلاݨ۔ اور ایں انداز دے مصرعے ٻہوں کم پڑھے ویندن۔ ایں ساری مجلس وچ کوئی سنی بھائی آئے ٻیٹھے تاں میں دعوت پیا ݙینداں بھئی او اے مصرعہ اڄ دی مجلس دا تحفہ سمجھ کے تے نال گھدی ویسی۔ توجہ کریسو، گزارش کیا کیتی ہے؟ حاجی نمازی سارے خم دا میدان گواہ ہے، اٹھاں والاں دا ݙیکھو 70 پلاݨ گواہ ہے۔ حاجی نمازی سارے خم دا میدان گواہ ہے، اٹھاں والاں دا ݙیکھو 70 پلاݨ گواہ ہے۔ جشن ہا وݙا ٻہوں جلوس ہا، اڳوں تاں عمر فاروق ہا۔ جشن ہا وݙا ٻہوں جلوس ہا، اڳوں تاں عمر فاروق ہا۔ پا کے دھمالاں اتھے اچا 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 ٻولا مولا علی۔ سلامت رہو بھائی۔ بڑی مہربانی جناب۔ اڳلے مصرعے دے وچ مالک تہاݙے حاجات مستجاب کرے تے امام حسین دی پھوڑی تا قیامت ایں گھر وچ وچھدی رہے۔ جی۔ جی ہاں جناب۔ چار ہو ڳئے نا؟ جی ہاں، چار ہو ڳئے۔ دعا کریسو بھئی چار ودھدے رہون۔ بعد وچ سلپ تھی ویندے لڳا پچھا۔ اڳلا شعر، اور مومن خان ایں شعر دے وچ میں امام زمانہ دی آمد دیاں ݙو نشانیاں ݙسݨیاں کہ جݙاں قائم دا ظہور ہوسی، وت منظر کیڑھا بݨسی۔ اور مکھݨا جیڑھا تہاݙا مجمع آیا ٻیٹھے نا، پہلی نشانی تاں انہاں کوں ایویں سمجھ آسی جیویں ڳل پروفیسراں کوں سمجھ آندی۔ امام زمانہ دی آمد دی میں دو نشانیاں پیش کرݨ لڳاں، تے پہلی پہلی نشانی پیا سݨوینداں، حق آسی باطل جاسی، نہ کوئی جھڳڑا۔ شیراں دی محفل دے وچ ٻکری وی آݨ کے ٻاہسی۔ حیدری۔ شہباز، اے تاں ہو ڳئی ہک نشانی، اڳلی نشانی۔ اے تاں ہئی پہلی تے سوکھی نشانی۔ میݙے خیال مطابق جیڑھی وݙی نشانی او میں ہݨ پیش کرݨی۔ تے گزارش کیا کیتی ہے؟ حق آسی باطل جاسی، نہ کوئی جھڳڑا رہسی۔ شیراں دی محفل دے وچ ٻکری وی آݨ کے ٻاہسی۔ حق آسی باطل جاسی، نہ کوئی جھڳڑا رہسی۔ شیراں دی محفل دے وچ ٻکری وی آݨ کے ٻاہسی۔ کعبے دی چھت تے اعلان ہوسی، علی ولی دی اذان ہوسی۔ کعبے دی چھت تے اعلان ہوسی، علی ولی دی اذان ہوسی۔ آ کے مکیسی میݙا مہدی مولا سارا رولا، مولا علی۔ علی، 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 علی۔ حیدری۔ میں تاں ہݨ جیڑھی پئی بݨسی، تریجھا شعر ہی پڑھوں۔ تریجھا شعر وی پڑھوں۔ جی ہاں، پورا پڑھی ویندے ہیں۔ ایندا موضوع ہے بروز محشر تے پل صراط، بنداں دا ہجوم۔ ہک مولوی تقریر کھڑا کریندا ہئی تے ڳلی چوں ہک ملنگ پیا گزردا ہئی۔ تو مولوی دی جیڑھی تقریر ہئی آل محمد دے، او ساری خلاف ہئی۔ تو ملنگ اتھاؤں ٹرا تے اوں آکھا، میکوں راہ ݙیو، میں مولوی صاحب تک پہنچݨا ہے۔ اتھاں ونڄ کے تے اوں مولوی دا ڳل چماں۔ ملنگ پچھاں ٹر پیا تے مولوی آکھا، بھئی میݙی ڳل سمجھی ہاوے جو ملنگ ہی تائید کیتی ویندے، اتنی قیمتی گفتگو تاں میں کریندا پیاں۔ ملنگ اتھائیں کھڑ تھیا، اوں آکھیا، میں اس واسطے تیݙا ڳل چمے، بھئی توں اے جیڑھی تقریر پیا کریندا ہیں، میکوں پک تھی ڳئے، میں ٻیا کتھائیں چلے نہ چلے، تیݙی گردن تے میݙے امام دی تلوار چلݨی ہے تے میں اوہا جاہ پیا چمدا۔ حیدری۔ سمجھ آندی پئی ہے؟ ایندا موضوع ہے بروز محشر تے پل صراط، بنداں دا ہجوم۔ میں وت تھوڑا جیہا محتاط پیا تھیناں۔ بنداں دا نہیں، آدمیاں دا ہجوم۔ آدمیاں دا ہجوم۔ تے لوکاں دی کوشش جو پل کراس کروں۔ اڳوں میں تاں آکھا نہیں، نہ کہ ذاکر مولوی خطیب دی ڳل ہے۔ 23 پارہ قرآن دی آیت آ ڳئی کہ لوگ جڑے کھڑے ہوسن پل کراس کروں، مگر ہک آواز آسی، وقفوہم انہم مسئلون، انہیں روکو، ابھی کچھ سوال باقی ہے۔ حیدری، انہاں کوں ݙکو، اے کݙے پئے ویندن، اڄے تاں پچھ گچھ تھیوݨی ہے۔ اڄے پچھ گچھ تھیوݨی ہے۔ ݙو کیمرے لڳے ہن، موبائل ہی ڈھیر سارے چلدے پئن، ویسے ہی کوئی کاپی پنسل چائی ٻیٹھے تے نوٹ کر گھنا۔ میں ݙو حوالے پیش کرݨ لڳا۔ بھائی جان، پہلی کتاب شیعہ بک نہیں، میݙے پیو ݙاݙے دی توبہ شیعہ توں، جیڑھا مولا امیر دا در چھوڑی کھڑے، میݙے آکھے تے پچھاں ولدا ہے۔ تے نہ ہی ساݙا کوئی اے مقصد ہے بھئی اساں کہیں بندے کوں پچھاں ولا گھنوں تے اساں اونکوں شیعہ کر گھنوں، ساتھوں اے پہلے ہی نہیں جھلیندے۔ بالکل حقیقت ہے۔ ساتھوں پہلے ہی قابو چ نہیں پئے آندے۔ بھائی جان، دو کتاباں دا میں حوالہ پیش کرݨا ہے تے اتے شعر پڑھدا۔ پہلی کتاب شاہ اسماعیل دہلوی دی منصب امامت، اوندے 110 صفحے دے اتے شاہ اسماعیل دہلوی ایویں لکھا ہے۔ اور ݙوجھی کتاب مودۃ فی القربیٰ، اے اہل سنت بھائیاں دی بڑی معتبر کتاب ہے۔ ایندے 176 صفحے دے اتے، 70 تے 6، 76۔ آ ڳئی سمجھ؟ ایندے 176 صفحے تے سنی عالم دین پئے لکھدن، زمانے آلے، ڳل کہیں کوں چنڳی لڳے تے بھاویں نہیں، ڳل کہیں کوں بھاوے تے بھاویں اکی نہ بھاوے۔ انہاں آکھیا جیڑھی قرآن دی آیت آئی ہے نا کہ انہیں روکو، ابھی کچھ سوال باقی ہے، انہاں آکھیا اساں جتنا متھا مارݨا ہئی اساں ماری ٻیٹھے ہیں تے پوری تحقیق نال پئے آہدے ہیں۔ پل دے اتے جیڑھا سب توں مرکزی سوال ہووݨا ہے، او سوال ہے پیر امیر دی ولایت دا۔ ہاں ہاں۔ سیف اللہ سنیاں آکھا ہے بھئی قرآن دی آیت دی رو نال نا، جیڑھا پل دے اتے سوال ہووݨا ہے، او سوال پیر امیر دی ولایت ہے۔ اتھاں لوگ افسوس دے ہتھ ملیسن، کیونکہ ملائکہ پچھسن بھئی او پیر امیر دی ولایت والی مہر تہاݙے کول لڳی ہوئی ہے یا کوئی نہیں؟ تے وچوں بندے آکھسن او مہر تاں ہے کوئی نہ۔ تے او کوئی نہیں، تے ملائکہ ہر چیز چا کے ریجیکٹ کر چھوڑیسن۔ تے انہاں دے وچوں کجھ لوگ آکھسن بھئی او ہکا مہر جو کوئی نہیں، تے تساں ہر شے چا کے ریجیکٹ کر چھوڑی ہے۔ ساݙیاں فائلاں کھولو تاں ہا، تساں جیڑھا صفحہ ہی کھلیسو تہاکوں محسوس ہوسی بھئی اکثر جائیں تے تاں اوور ٹائم ہی لڳے پئے۔ کہیں پاسے تاں انہاں کوں وی رکھو، کہیں پاسے تاں انہاں کوں وی رکھو، یا ساکوں تھوڑا جیہا اڳے ونڄݨ ݙیو۔ منظر توں اپݨے کیمرے قابو کریں، میں شعر پیا پڑھداں۔ میݙے قصیدے دا مرکزی شعر، جݙاں بار بار او آکھن ساکوں اڳے ونڄݨ ݙیو، کہ سینئر نال ساکوں ڳل کرݨ ݙیو، وت ملائکہ انہاں دے پاسے ݙیکھ کے آکھسن، جے مندا ہے تاں منوا لو، او سامݨے پیر امیر، جنت خاتون محشر تے پتراں دی جاگیر ہے۔ مل کے، مل کے، حیدری۔ پھر پڑھو بھائی، ملائکہ پئے آہدن، جے مندا ہے تاں منوا لو، ہو سامݨے دے پتراں دی جاگیر اے، جے مندا ہے۔ ہو سامݨے پیر امیر جنت دے پتراں، عملاں دا ہووݨا حساب ہے، چیکنگ کریسی بو تراب ہے۔ عملاں دا ہووݨا حساب ہے، چیکنگ کریسی بو تراب ہے۔ میکوں تاں اے کوئی ہے لڳدا فسادی ٹولہ مولا علی۔ علی، علی، علی۔ ݙو ترے ویݨ سݨ گھنو۔ اتے بعد میں ہک نوحہ چا پڑھداں، کیونکہ روایات دے وچ ملدا ہے کہ اتھاں مجلس کراوݨ والاں دی کوشش تے حسرت ہوندی ہے کہ میں ذاکر زیادہ ناں والا سݙاں جیندے اتے مجمع ڈھیر آوے، ورنہ ساݙیاں معتبر کتاباں وچ ملدا ہے کہ امام حسین دا ذکر کوئی تعداد دا محتاج نہیں، کیونکہ اگر مجلس تے کوئی وی نہ آوے تاں کجھ بیبیاں ہک رات پہلے پہنچ ویندیاں۔ مجلس والی جاہ تے۔ اور ݙوجھی گزارش ہے کہ پندھ وی یقیناً ہر کہیں دا ہوندا ہے۔ مجلس دے بعد کہیں دا پندھ 5 کلومیٹر ہوسی، کہیں دا 10 کلومیٹر۔ ساݙے علاقے توں ٻاہر دا مجمع ہی آیا ٻیٹھا ہے، کوئی 30، 40 کلومیٹر توں مومن آیا ہوسی۔ لیکن روایات وچ تاں اے ملدا ہے کہ جتھاں امام حسین دی مجلس ہوندی ہے، اتھاں تاں او بیبیاں ہی آئیاں ٻیٹھیاں جنہاں مجلس دے بعد شام ونڄݨا ہے، کہیں حلب ونڄݨا ہے، کہیں طوس ونڄݨا ہے، کہیں قم دے پہاڑاں وچ ونڄݨا ہے۔ ݙو ڳلاں سݨو چا، تے اتے وت میں ہک مرثیہ پڑھ ݙیساں۔ 61 ہجری، 61 ہجری، 1 صفر، بتول دی دھی دا محمل پہنچا شام دے خونی پتݨ دمشق تے۔ میں دمشق شہر دا ناں چائے تے کجھ مومن چپ کر ڳئے۔ ممکن ہے کہیں کوں دمشق شہر دا تعارف نہ ہووے، تاں میں آسان تعارف کرائی ونڄاں۔ میݙے وطن آلے، دمشق او شہر ہے جتھاں ہر جا نالوں سجاد ڈھیر خون ہوندے۔ جتھاں سجاد دی رت ودھ ڳئی۔ اور کم از کم جیڑھا روایات وچ ملدا ہے کہ بیبیاں دی کم از کم 1 سال قید ہے۔ سئیݨی دی جیڑھی قید ہے، او کم از کم 1 سال لکھدن۔ اور اے جیڑھی سال دی روایت ہے، اے معتبر اس واسطے منی ویندی ہے کہ زیارت ناحیہ دے وچ تہاݙے تے میݙے امام دا ہک سلام ہے، جیندا تہاݙی ساݙی زبان وچ ترجمہ اے بݨدا ہے کہ میݙا سلام ہووے انہاں پاک بیبیاں تے، جنہاں دے چہرے دے رنگ زندان دی گرمی تے سردی دی وجہ توں تبدیل تھی ڳئے۔ زندان دی گرمی تے سردی دی وجہ توں جنہاں دے چہرے دے رنگ تبدیل تھی ڳئے، بدل ڳئے۔ اور اے ولا جݙاں 62 ہجری، 62 ہجری، ایہو چہلم دا چن چڑھے، راوی لکھدن، ولا بتول دیاں دھیاں اے چن زندان اچ ٻہہ کے ݙٹھا۔ اور سئیݨ دی رہائی دیاں ویسے تاں ڈھیر ساریاں روایتاں ہن، لیکن جیڑھی سب توں مستند روایت منی ویندی او اے ہے کہ اس رات سال دے بعد ولا اے چہلم دا چن ݙیکھ کے اتنا رنیاں بتول دیاں نونہاں تے دھیاں جو شام دیاں دیواراں ہل ڳئیاں۔ شام دے لوگ اکٹھے تھی کے قافلاں دی شکل وچ دربار والے پاسے بھڄ پئے تے دربار دے وچ ونڄ کے آکھا، ظالمو، جنگ تاں اوہا ہئی جیڑھی کربلا دے وچ مک ڳئی ہئی۔ کوئی انہاں دا جرم ہی ہے جیڑھیاں 1 سال توں زندان وچ ٻیٹھیاں؟ انہاں لوگاں ونڄ کے آکھا، یزید، جتنا جلدی ہو سڳدا انہاں دیاں قیداں رہا کر۔ حالات تبدیل ہوندے ویندن، شہراں دے حالات بدلدے ویندن۔ اساں گھراں اچ ویندے ہیں، اساں ہݨ تک ڈھیر لکایا ہے۔ ہݨ گھراں اچ ویندے ہیں تے ساݙے اتے ٻچے سوال کریندن جو تساں تاں آہدے ہاوے کربلا اچ تہاݙی باغیاں نال جنگ ہے، تے تساں ساکوں ایں تاں ناہی ݙسا جو کربلا اچ تساں بتول دا گھر لٹ گھدا ہے۔ تساں بتول دا چمن لٹ گھدا ہے، ہݨ اساں ڈھیر دیر لکا نہیں سڳدے، جتنا جلدی ہو سڳدا انہاں کوں وطن بھیج۔ اے سارے حالات ݙیکھ کے اتھاں ہݨ تساں امام حسین دے ذاکراں توں سݨدے رہندے ہو کہ ادھ رات دے ٹائم ایں ظالم ہک سپاہی کوں بھیجا جو جلدی کر تے ونڄ کے سجاد کوں گھن آ۔ سپاہی پہنچا، میں مضمون ڈھیر سارا چھوڑی ہوئے نا، کیونکہ رواوݨ مقصد ہے، دل ݙکھاوݨ مقصد نہیں۔ تساں بہتر ڄاݨدے ہو جو سپاہی زندان اچ ونڄ کے جناب سجاد کوں اطلاع کیویں ݙتی۔ تے جواب دے وچ میݙے امام آکھا ہئی کہ اگر ناں نویں سݙیندا تاں میکوں قیدی کر کے چا سݙا ہووے ہا۔ میݙے زنجیر ہلائے نہیں، میݙے ݙکھے زخم ݙکھائے نہیں۔ میں بسم اللہ کراں، ولا پڑھنی نا سائیں۔ میݙے زنجیر ہلائے نہیں، میݙے ݙکھے ہوئے زخم ݙکھائے نہیں۔ میکوں تکلیف ݙتی ہے، کیوں سݙا ہیوے؟ تاں مسلماناں آکھا کہ پیشی ہے۔ میݙے امام فرمایا، توں ونڄ تے میں پتر کوں نال لا کے آنداں۔ تے جݙاں وݙے دربار دے سنٹر دروازے تے جناب سجاد پہنچے نا، اے سئیں پراݨے ذاکر پڑھدے ہن، ایں ظالم سجاد کوں آندا ݙٹھا تے سپاہی کوں آکھیس جو کرسی گھن آ، حسین دی پڳ دا وارث آ ڳئے۔ راوی لکھدن، رڄ رونے میݙا امام تے رو کے پئے فرمیندن، تیکوں اڄ کرسیاں یاد آئین؟ تیݙے اسے دربار اچ میݙی بھیݨ ہک قدم رکھدی ہئی تے وت چیندی ہئی۔ تے میکوں آہدی ہئی، سجاد پچھ ݙے، میݙیاں تلیاں پھٹ ڳئین۔ میں بسم اللہ کراں۔ میں توں پچھدی ہئی، میݙیاں تلیاں پھٹ ڳئین، میں لہذا ٻاہر آواں۔ تے تساں آکھا ہئی نہیں، نروار کھڑ کے ݙیوݨے۔ او کھڑ کے نروار ݙیندی رہی، کیوں سݙئی؟ اے ظالم ݙیکھ کے آہدے، قیداں رہا ہی نہیں، وطن ول ونڄ۔ جیڑھا لٹ دا مال میݙے کول بچ ڳئے تیکوں ولا ݙینداں، جیڑھا نہیں بچا اوندی ساݙے کول قیمت گھن چا۔ لفظ قیمت آئے، پراݨے ذاکر ہک بند پڑھدے ہن۔ میݙے امام رو کے فرمائے، تیݙی لٹ دے وچ تاں شامل ہے میݙا پورا شہر مدینہ، میݙے پیو دا سر، میݙی ماء دا برقع، میݙے اکبر ویر دا سینہ۔ اڳوں میݙے امام فرمائے، میݙی بیوہ بھیݨ دا ݙاج ولا ݙے، جیڑھا لٹیا ہے بے دیناں، تے کیا میکوں واپس کر سڳدا ہیں میݙی چھوٹی بھیݨ سکینہ؟ او جیڑھی بابا، بسم اللہ کراں، ول پڑھی نا سائیں۔ او جیڑھی بابا بابا کریندی ہوئی مر ڳئی، اوندے بدلے دے وچ میکوں کیڑھی شے ݙیسیں؟ ایں ظالم آکھیا، سجاد قیداں رہا ہی نہیں، میں ٻہوں جلدی پیا کریندا، لمبا مضمون ہے۔ وت پڑھاں۔ تیݙی لٹ دے وچ تاں شامل ہے میݙا پورا شہر مدینہ، میݙے پیو دا سر، میݙی ماء دا برقع، میݙے اکبر ویر دا سینہ، میݙی بیوہ بھیݨ دا ݙاج ولا ݙے، جیڑھا لٹیا ہے بے دیناں، تے کیا میکوں واپس کر سڳدا ہیں میݙی چھوٹی بھیݨ؟ ایں ظالم آکھیا، سجاد قیداں رہا ہی نہیں، وطن ول ونڄ۔ پھپھی کوں آکھ، او جیڑھیاں ڳلاں لکھویندی ہے لکھواوے، اساں شامی منݨ واسطے تیار ہیں۔ نالے آکھا ہی نے جو مطالبے لکھویندی ہے لکھواوے، منواوے۔ اوں آکھیا، میں لکھ کے ݙیوݨ واسطے تیار ہاں۔ نالے ایں ظالم ہک ڳل ہور کیتی، آہدے، سجاد، اساں شامیاں کول ہک ٻہوں وݙی غلطی ہو ڳئی ہے، میکوں پیو دے خون دی معافی گھنا ݙے۔ راوی لکھدن، جݙاں معافی دا ناں آئے، میݙے امام فرمائے، ہک تاں میݙے بابے دا خون اتنا سستا نہیں، تے ݙوجھا توں جو میݙے کول معافی پیا منگدیں، بابے دے خون دا کوئی میں وارث ہاں؟ ایں ظالم آکھے، کون وارث؟ تاں میݙے امام فرمائے، میݙے بابے دے خون دا پہلا وارث ہے میݙا اللہ، ݙوجھا وارث میݙا نانا محمد، میݙا ݙاݙا علی، میݙی ݙاݙی بتول، میݙا چاچا حسن۔ امام فرمائے، چھیویں وارث او بھیݨ ہے جیڑھی حویلی اچ ناہی ٹر سڳدی۔ تے تساں کئی کئی میل پیدل ٹوریے، نروار گھدے وے، دربار ݙکھائے وے۔ او ٻیٹھی ہے تہاݙے دربار دے سنٹر دروازے تے۔ میں تاں ہاں فقط مہاری، میں تاں ہاں مہاراں چھکݨ آلا۔ اگر میݙی پھپھی آکھا جو میں وطن تے ویندی ہاں تاں ٹھیک، ورنہ تہاݙی شام دے نال ساݙے مزاج ہی ہݨ رلن۔ امام واپس ولن، ماء دے سامݨے آ کے ساری ڳل کیتی۔ بی بی آہدی، سجاد، اس دا مقصد ہے میں فاتح شام ہاں، میں تیݙے بابے نال جیڑھا وعدہ کر کے ٹری ہم، وت میݙا او وعدہ پورا ہو ڳیا، کیونکہ 11 دی دیگر میں مقتل اچ کھڑ کے آکھا ہئی، میں اوں ویلے ولساں جݙاں بھیݨ بھیݨ ہوسی تے بھرا بھرا ہوسی۔ او وعدہ پورا ہو ڳیا۔ اماں او ساریاں ڳلاں لکھ کے ݙیوݨ واسطے تیار ہے۔ اماں جیڑھیاں ڳلاں لکھواوݨیاں لکھواؤ۔ بی بی آہدی، اگر او لکھ کے ݙیوݨ واسطے تیار ہے تاں انہاں کوں آکھ میکوں لکھ کے ݙیون۔ پہلی پہلی ڳل ہے، میکوں لکھ کے ݙیون جو میݙا حسین حق تے ہئی تے شامی جھوٹے۔ اگر پوریاں روایتاں پڑھو نا، کلیجہ پھٹدا ہے۔ اڳوں میݙی سئیݨ لکھوائے کہ میں تاں اجڑ ڳئی ہاں، میں ہیم ہی بتول دی دھی، ہیم ہی بے جرم تے میکوں کڑیاں پوائیاں نے۔ بی بی آکھا، میکوں لکھ کے ݙیون کہ اڄ دے بعد عورت بھاویں مجرم ہی ہوسی، او کڑیاں کوئی نہ پیسی۔ اڄ دے بعد عورت بھاویں مجرم ہی ہوسی، اوکوں کڑیاں نہ پائیاں ویسن، جیڑھا بعد اچ قانون بݨائے نے۔ لٹ کربلا دی، سر شہداء دے، شام دی ہک وکھری حویلی محلہ دارالحجارہ دے وچ۔ بی بی آکھا کہ جتھاں میں حسین کوں پنج ݙیہاڑے روساں، کیونکہ جیں ٹائم میں آئی ہم، انہاں شام دیاں وسدیاں کوں پتہ کوئی نہیں کون پئی آندی۔ انہاں میکوں پتھر مارے ہن، میں اولی الامر دی دھی ہاں، میں ڄاݨدی ہاں۔ جیں ٹائم the ہݨ انہاں کوں پتہ لڳے نا جو کربلا اچ حسین کٹھے تے چادر میݙی لتھی ہے، او اپݨے گھراں دے دروازے بند کر کے ماتم پئیاں کریندیاں ہن۔ میں چاہندی ہاں جیڑھیاں عورتاں میݙے کول دل نال معافی منگسن، میں انہاں کوں معاف کر کے ویساں۔ لٹ کربلا دی، سر شہداء دے۔ تے آخر تے اتھاں بی بی لکھوایا کہ میکوں نال ترائے محمل ݙیسن، کیونکہ ساریاں بیبیاں پچھاں 12 بچ ڳئیاں ہن، باقی کوں شام کھا ڳئی ہے۔ تے آخری ڳالھ میݙی سئیݨ لکھوائی کہ میکوں نال بشیر مہاری ݙیسن۔ شاید میں سمجھا نہ سڳا۔ راوی لکھدن جݙاں بشیر دا ناں آئے، جناب سجاد دے ہتھ چوں قلم ڈھہہ ڳئے تے امام ماں دے سامݨے ہتھ جوڑ کے آکھے، اماں، اماں، ٻئیاں تاں ساریاں ڳلاں ٹھیک ہن، اماں تے جیڑھا اے بشیر مہاری پئے لکھویندے ہو، اماں اے ساݙا لڳدا تاں کجھ نئیں۔ تاں بی بی آکھا، سجاد تیکوں یاد ہے میݙی دربار اچ پہلی پیشی ہئی، اے دربار دا ماشکی ہئی تے مشک چا کے چھڑکاؤ ودا کریندا ہا۔ اے جئیں ٹائم ہی میݙے نالوں آ گزرے ہا، ݙوہیں ہتھ اکھیں تے رکھ ویندا ہئی تے کرلا کے ٻئے پاسے منہ کر کے آہدا ہئی، بھراواں دے رلے کربلا کُس ڳئی ہوویں ہا۔ بسم اللہ، بسم اللہ، تیݙا پرسہ قبول ہووے۔ میں ول پڑھیندا سئیں، ول پڑھیندا۔ کرلا کے ٻئے پاسے منہ کر کے آہدا ہئی، بھراواں دے رلے اتھائیں کُس ڳئی ہوویں ہا۔ شام نہ آئی ہوویں ہا، توں بتول دی دھی ہیں۔ اے بدمعاشاں دا ملک ہے۔ اوکوں میݙے اجڑن دا درد ہے۔ ایں واسطے میں بشیر مہاری لکھوائے۔ میݙے امام اے ساری فہرست ݙتی۔ ایں ظالم آکھا، میں کوشش کرینداں جو جیڑھا لٹ دا مال ول سڳدا ہے، او ول آوے۔ درجات بلند ہوون امیر افضل راکڑ دے۔ بڑی ݙکھی روایت ہے۔ راکڑ صاحب پڑھدے ہن، مومنو، جیڑھا لٹ دا مال ول سڳدا ہئی، او ول آیا۔ اگر نہ ملا تاں ہک امام حسین دا او زخمی چولا، جیڑھا آخری ٹائم میݙے امام خیمے چوں پایا ہئی۔ ہک پراݨے ذاکر بند نہ پڑھدے، حافظ محمد علی خان پڑھدے ہن، سئیں منظور پڑھدے ہن کہ امام فرمایا ہئی، گھن آ پوشاک پراݨی بی بی، اتے پیندئی جڳ پردیسی۔ توں ݙیکھ گھنیں ہݨ لحظے تئیں میݙی لاش تے لٹ پئے ویسی۔ امام حسین ہک پراݨا قمیض پایا ہئی تے اے لٹ دے وچ مسلماناں اے قمیض ہی لاہ گھدا ہئی۔ اگر نہ ملا، راکڑ صاحب پڑھدے ہن کہ ہک امام حسین دا چولا۔ تے ایں ظالم آکھا، سجاد، میں کوشش تاں بڑی کیتی ہے، لیکن میکوں نہیں سمجھ پئی آندی جو تیݙے بابے دا چولا کون لٹ گھن ڳئے۔ امام فرمایا، تیکوں جو نہیں پتہ، میں تاں کائنات دا امام ہاں، میں تاں ڄاݨداں جو میݙے بابے دا چولا کون لٹ گھن ڳئے۔ تاں امام فرمایا کہ اسحاق بن جویریہ شام دا وسدا ہے، اوندے گھر دے وچ، اوندے فلاں صندوق وچ اڄ وی میݙے بابے دا او چولا موجود ہے۔ توں سپاہی بھیج تے اوں ریاست دے وچوں چولا منگوا۔ آکھو تاں میں روایت پوری چا پڑھاں۔ سپاہی بھیج تے چولا منگوا۔ بھائی جان، روایت سݨائے۔ کتاب والے لکھے کہ ترائے ݙینہہ لڳ ڳئے۔ او سپاہی اوں ریاست دے وچوں امام حسین دا چولا چاوݨ ڳیا اور امام حسین دا ایہو زخمی قمیض ہاوے، جیندی خاطر ترائے ݙینہہ بی بی شام دے ٻاہروں قیدیں چھٹ ڳئی تے ٻیٹھی رہی کہ میکوں حسین دا او زخمی قمیض ملسی تاں میں وطن تے ویساں۔ پوری روایت پڑھاں چا۔ ترائے ݙینہاں دے بعد اوں ریاست دے وچوں امام حسین دا چولا پہنچا۔ ایں ظالم دے ذہن اچ آئی، شاید کوئی قیمتی چولا ہے، بی بی جو ترائے ݙینہہ ہو ڳئے تے شام دے ٻاہروں ٻیٹھی ہے۔ راکڑ صاحب پڑھدے ہن کہ ایں بھرے دربار دے وچ اس انداز نال قمیض پھیلایا، اگر سمجھ آ ونڄی تاں کوئی اے جئی جاہ نہ ہئی جتھاں تیر دا نشان نہ ہووے۔ ایں قمیض ہی واپس ولا کے ݙتے تے ݙیکھ کے آہدے، سجاد، میکوں سمجھ نہیں آندی، اے اس چولے واسطے تیݙی پھوپھی ترائے ݙینہہ شام دے ٻاہروں ٻیٹھی ہے، ایندا کیا کریسی؟ تاں بی بی آکھائی کہ محشر آلے ݙینہہ میں اللہ دی عدالت اچ حسین دا ایہو زخمی چولا چا کے آساں۔ میں پچھساں نہیں، اے جا رنگ دے وچ جو کٹھا ہی نے، میݙے بھرا دا جرم کیڑھا ہئی، میݙے بھرا دا قصور کیڑھا ہئی۔ بس ختم، لٹ دا جیڑھا مال مل سڳدا ہئی مل ڳیا۔ آؤ بھائی، ترائے محمل، چھٹ ڳئیاں قیداں۔ میں سارا مضمون چھوڑی وینداں۔ بشیر مہاری۔ تے جݙاں شام دے ٻاہروں سیداں دا لٹا ہویا قافلہ پہنچے، راوی لکھدن کہ او جیڑھی مہار ہئی، او بشیر چا ٻدھی اپݨی کمر دے نال، کمر دے نال ٻنھ کے امام دے سامݨے ہتھ جوڑیس۔ تے ہتھ جوڑ کے پچھدا کھڑے، مولا، اے جتھاں اساں آئے کھڑے ہیں نا، اتھوں راہ ݙو پئے ویندن۔ اتھوں ہک راہ ویندے سدھا مدینے، ݙوجھا پہلے کربلا تے پچھے مدینہ۔ مولا، میں تاں چھکڑیاں مہاراں، میکوں پھپھی دے کول پچھ ݙے جو میں راہ کیڑھا گھنݨا ہے۔ راوی لکھدن، اڄاں نہ سجاد ٻولا ہئی، نہ تہاݙی تے میݙی عالیہ سیݨ ٻولی ہئی۔ تیݙے رووݨ واسطے پہلی پہلی سطر پیا پڑھداں مصائب دی، بلکہ ماتم دی سطر ہے۔ نہ سیݨ ٻولی ہئی۔ تریجھے محمل دے وچوں ہک بی بی the ٻڈھی ہوئی کوک آئی ہے۔ سجاد، بشیر کول پچھ، کوئی اے جیہا راہ کوئی نہیں جیڑھا سکینہ دی قبر تے ویندا ہووے؟ محمل مڑ پئن۔ اٹھ ٻاہندے ودے آئن، یا علی اصغر دی ماں لہہ پئی ہے۔ بی بی پچھے، سجاد، ہݨ میکوں ݙس کتھاں دفن کیتا وی میݙی رل موئی دھی کوں؟ تے امام فرمائے، اماں، سامݨے سکینہ دی قبر ای۔ بی بی قبر کوں ہاں نال لا کے پئی آہدی ہے، اٹھی مل سکینہ ماں، اٹھی مل سکینہ ماں کوں، یثرب میں ویندی پئی آں، ناراض توں نہ تھیویں، تیکوں چھڑیندی پئی۔ کھڑ بھائی۔ بسم اللہ، بسم اللہ، تیݙا پرسہ قبول ہووے۔ سیݨ فرمایا، اٹھی مل سکینہ، اٹھی مل کوں، یثرب میں ویندی پئی، ناراض توں نہ تھیویں، تیکوں چھڑیندی پئی آں۔ بھائی جان، پتہ نہیں کتنے مومن میݙی ڳل سمجھسن، اللہ ڄاݨے کتنے مومن اے ویݨ سمجھسی جی۔ اچھا بابا، ول پڑھی نا۔ سیݨ فرمایا، اٹھی مل سکینہ، اٹھی مل کوں، یثرب میں ویندی پئی آں، ناراض توں نہ تھیویں، تیکوں چھڑیندی پئی آں۔ میݙے وطن دا گھر دا مجمع ہے، میں ہتھ پیا جڑینداں۔ بھائی جان، پتہ نہیں انہاں چوں کوئی ویݨ سمجھے یا نہیں، اے ویݨ میݙیاں ماواں تے بھیݨیں ضرور سمجھسن۔ بی بی مدت دے بعد جھکی جھا تے دھی دی قبر ݙٹھی ہے۔ تے میݙی سیݨ رباب کوں آیا جو ہے کوئی وسدا ویلا یاد۔ قبر کوں ہاں نال لا کے پئی آہدی ہے، پیو کول سمدی ہاویں، اتھاں نندر کیویں آئی؟ صدقے، صدقے، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بابا ول پڑھی نا۔ پیو کول سمدی، اتھاں نندر کیویں آئی ہے؟ ماتم وی کریندا، سݨدا وی آ۔ اڳلی ڳل سݨسیں۔ زخمی کناں چوں ٻچڑی رت ہݨ وی وہندی پئی ہے۔ زخمی کناں، بابا میں تو لکھا ہے، وی وہندی پئی ہے۔ تیکوں کفن نم پوایا، میں معافی منگدی پئی۔ جی جی، بسم اللہ۔ اچھا، بسم اللہ، بسم اللہ سائیں، ول پڑھی نا۔ پیو کول سمدی، اتھاں نندر کیویں آئی ہے؟ پیو کول اتھاں نندر کیویں آئی؟ زخمی کناں چوں ٻچڑی رت ہݨ وی وہندی پئی ہے۔ صدقے، رت ہݨ وی وہندی پئی ہے۔ تیکوں کفن نم پوایا، میں معافی منگدی پئی۔ کھڑ بھائی، اتھائیں میں چھوڑ ونڄاں ہا، میݙے حصے دی مجلس پوری ہو ڳئی ہے۔ اچھا صدقے، ول پڑھے نا۔ پیو کول سمدی، اتھاں نندر کیویں آئی ہے؟ سوہݨا پرسہ ݙتا ای۔ کھڑ بھائی۔ چلو تیں روکے تے ایندے بدلے دے وچ تیکوں اڳلا ویݨ پیا سݨوینداں۔ بھائی جان۔ جان، اللہ واسطے، اللہ واسطے۔ اڳلا ویݨ سݨسو۔ چلو پھر پڑھو بھائی، پیو کول سمدی۔ پیو کول سمدی ہاویں، اتھاں نندر کیویں آئی؟ زخمی کناں چوں ٻچڑی رت ہݨ وی وہندی پئی اے۔ رت ہݨ وی وہندی پئی اے۔ تیکوں کفن نم پوایا، میں معافی منگدی پئی۔ چلو، اس انداز وچ تساں مباہݨ ݙتی تے تیݙے سݨݨ دا اے رنگ جو بݨ ڳئے، تیکوں ہک ویݨ ہور سݨوینداں۔ اتنے تک میݙی سیݨ رباب جو نگاہ کیتی ہے، بابا عالیہ سیݨ وی اپݨے اٹھ توں لہہ پئی آئی، علی اصغر دی ماں ٹر پئی ہے۔ علی دی دھی دے قدماں تے ہتھ رکھ کے آہدی ہے، تہاݙے پاک گھر وچوں ݙو موتی گھن ٹری ہاں۔ ماتم وی کریندا تے سݨدا وی آ۔ ݙو موتی گھن، اصغر ہے پیو دے کولوں، دھی اتھ سمیندی پئی آں۔ اصغر، بابا ویݨ سمجھ، دھی اتھ سمیندی پئی آں۔ جیویں خالی جھولی آئی، میں خالی ویندی پئی آں۔ اچھا، بسم اللہ، بسم اللہ، تہاݙے پاک گھر وچوں ݙو۔